نوں بیبگر، چونکہ اے بندر ءَ بیبگر سر قصہ ہنچو آتکا، پدا ظاہر ہے دہانی ہم ہمے رومبا گون بیتا و دہانی ہمے درد چشتا گون۔ نوں ہمے ہاترا ادا کہ چے بی، پدا ادا چے جالبیں چیزے من بگوشاں، التشی گیشتر پدا من وتی جندے بلکیں چیزے بی، من وتی مارگا ادا گوشگوں کہ ہمے درآیگ ءَ بچہ باز رندا ما ہمے چیئے کرا کہ مثلاً بلوچستان ءَ نشتگیں، سرباز ءَ نشتگیں، اے گولڈ سمیت لائن کہ کشتا، اے بارڈر کہ اڈ کتا بلوچستان توکا، ایشی و ما ہچبر رسمیت جاہ نیارتا۔ و ما شتا آتکگیں اے دیما آ دیما، مارا کار بیتا، مارا وارث ہستیں، مئے بارڈر سرا، مرز سرا، سیم سرا۔ ما چند رندا شتا آتکگاں، باور کنے ما ہچ نمونہ مارگے احساسے منا نہ بیتا کہ ما سبکاں چہ وتی ملکا در کاگاں روگاں دگہ جاگہے۔ بلے ہما روچی کہ اگہ مردم بیبگر ءَ بگوشی یا وت ءَ بگوشی، وہدے کہ تئی ڈیہا رمبینی، سرکچ وک نا، نوں من باید برو، منا، یعنی من وتی گچین نہ۔ ہمے احساس بی، ہمے مارگ بی کہ پورا پادان چیرا چہ زمین کشتا مردمے۔